حواتي ناجزي أبير نجويتا يسوع كريستوس كابتولد كله فلويك جبروز خاله زيو تجزي أبير بداويت لتزاربو تنبيتي قبل علي تفتيم صدقي فتخا عمص ادمات صلا اكايلو سلازي دما اغزي ابير املاخك حلفا بصوتك بزيتي حغوس قبا اكايلو خبرنا املاخ يخ بك اغزي ابير حلفا زخونه ነገር كجبر اب ህይወትና ይደልዩ حلفا زخونه ነገር بهيوتنا كጥቀም ይደልዩ ነገር ግን حلف زبل ጽምዓት حلف زبل ነገር كاخبانا يصبي حواتي بك حلف زبل ነገር حلف زبل ነገር تتحستو ناس حلف زبالة تسمعت ناس حلف زبالة تنافقتنا حلف زبالة تمرد أنا كاب جزياو نجارات تمرد أنا كاب كل عنة نجارات حلف زبالة حواتي حلف زبالة نجار ريكلو رابادي على باستا ريدولو بوديانا ماس ميكرو دولو بوديانا ماغاستا يا بير تتقملنا سبات متان كنكون نتذهب كنا نتوشتنا زقمت كيو تتنققنا تخناخينا زي أبير النعبي أبقدمي خان نعب سبات كنكون رادو لا بادي على باستا أبقدمي خان نملالس متان كنكون رودا لا بادي على ماس لكريستوس يسوع كموتان زتن سأمنفس أبخاتكم حديرو تهالي جنايلو السو نتموات سجاكم بتا أبخاتكم حدير زلوا منفس جيرو هي وكجبرو إلو هالين تن كريستوس كموتان زتن سأمنفس أباينا أبخاتكم من علو إحواتي حتى إن متين كنوندن ترى زي كنا جن كأوز حلفة تحستو كأوز حلفة تاريخ متان كنجبر إحواتي السو ده توم أملاخ زي بلو مقاد جبرو ونجاري توم اغزي ابير زبحال زي بلوم توم ابطاقوت زملخو كوا زلووم زهلووم نغاري انا نسخاتكم من غنا كاو حلف نزبلئنا تصاوعنا نتولدي ملكت كنكون هاليلويا نتولدي نمدحان كنكون نتولدي نعرفت كنكون ناي كركرات كله ناي كتعات كله معصو كنكون ناي حتوتات كله ملسي كنكون حوات لو مجزي أبيرنا كنركب اللوز جباء سفرة مدفع كنا نتصلي علينا نبرختي تصوّع كنا كنسخة نجرجن أبجودا جودي مجوعز قبلت أقزبل سفرة مجوعز مجزي أبير كنك قالك هبيوتنا نتصلي علينا نبتدي تصوّع كنا نبرختي مدياب كخون نتصلي علينا مجزي أبير ناب سفرة مملاس كخون نتصلي علينا مجزي أبير بقولتها بيسوع كريستوس سم أملاخي من أسياتك بشم يسوع كريستوس سم نبرختي ممتع كخون نتصلي علينا نابرختي نابتزغ بوم سفرة مملاس كخون نتصلي علينا أبرخ بوتا عملا لسنة تبايلهم تتصحفه دي أبير بيسوس كريستوس روما دي على باشتا لباكا على بوستا ريدي لفيديو لو بوترودو بيدي على باقادا على باشتا ريكلورتوسو برودو بيدي على باقاستا ريدي نميديو نوموس اترودو بيدي على باقادا نماش حيلي يكون زي أبير بيسوس حيلي يكون بقويتها بيسوس أب نفس وكف أقل قلوت أب نفس وكف عيوتات مؤتاو موتا حيلي يكون أملاخي بشم يسوس بزا مشت زي حيلي نتليا نفسك زي أبير حيل مدلاب كخون كابخا نتقلي لنا كاب لعلي كاب آريا مجزي أبير حيل موسخ كخون نتقلي لنا أملاخي بشم يسوس نتولاول نفسك زي أبير مصنع نزا أبيا نفسك زي أبير بالسفل عليه حساب نتجنق تسفى نتقرط اجزي أبير نمبقاس حيلي زسانت نفس اجزي أبير لو مملسك خون نتقلي لنا أملاخي تبرتع أملاخي خان السخة التحيل جو تبل أملاخي خان السخة ماكروبو ديانا ما استعلا التسنع تبرتع اجزي أبير جو تبل اجزي أبير التساقر هاليلويا التوت مارو براديا لا باقاشتا ريدو نومو ديانا موس إكلارانا ما ديانا لو مخم أخون اجزي أبير نفس وكف نفسي تسفى محداس كخون نتقلي علينا متقطع كخون نتقلي علينا اجزي أبير زقت الزيت كخون نتقلي علينا قويتا بيسوس كريستوس مارو بلاريا لا كاستا زقطع بشم يسوس كريستوس زوسخ بيسوس كريستوس عبيت زقت الحيلي كخون نتقلي علينا أملاخي مقلطعف زقبر حيلي كخون نتقلي علينا اجزي أبير
أملاخي نبتسترائيلنا مقلطاف كخون نصلي علينا نحواتي نبتسترائيلو مقلطاف كخون نصلي علينا نبتستباهللو مقراب بركة نبتستباهللو مرحق كيكولو من نصلي علينا نبتستوعو مقراب كخون نصلي علينا نبتستحريو مقراب كخون نصلي علينا نبتستمدبو مقراب كخون نصلي علينا እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ስም አመንጎ ኦመን አመንጎ ጻውዒቶ ምን እግዚአብሔር ዘሎ ረሓቃት ምቅራብ ክኸውን ንጽልይ ኣለና حدش ነገር ይኹን እግዚአብሔር ኣብ ህይወትና حدش ነገር ይኹን ኣብ አገልግሎትና حدش ነገር እግዚአብሔር ዘይተለምደ ነገር بيسوس كريستوس سم كاب حدا لممد كاب حدا منقد እግዚአብሔር حلف مبال كخون نصلي علينا እግዚአብሔር حلف مبال كنفلط حلف مبال كنردع حلف مبال كنلمامد እግዚአብሔር كخون نصلي علينا እግዚአብሔር ጽምአትና ነንመዓልትና كخون نصلي علينا እግዚአብሔር ነንመዓልቲ ጎይታ ነንመዓልትናትካ ምኽሪ ንምርምር አመንበር መላቅስቲ ዘይንቅመጥ ክንከውን ጎይታ ነንመዓልቲ ሓሳብካ ንምርምር ነንመዓልቲ ምኽርኻ ንምርምር ነንመዓልቲ ንዓኻ ባህ ዘብል ነገራት ክንደሊ ክንውዕል ክትረዳአና نصلي علينا አምላኽ تخيلي خا زخل منفس دم هيب كان نأخذ لومي نام إزاز ممسك خون نتصلي علينا لومي نام إزاز قال كم ممسك خون نتصلي علينا يسوع كريستوس قال كذا إزاز زبل كله سجا وحساب صدق بالنسألي علينا قال كذا إزاز دبل كله حساب سجا مغرس المات تجي أبير بشم يسوع لومي صدق بالنسألي علينا سنة رأي نخطر إزجبر تجي أبير بشم يسوع كريستوس لبي كم مجبر بأمره سبعي كم مخان بمنفس سبعي كم مخان زخل كل زبلة دنقرنا منفسه عشلنا كابيوتنا خن كرارو نتصلي علينا كابودات كان أوالد كان كرحت أملاخي بيسوس كريستوس نخفقات نقرحي أرحق تباهي لو خم تتصحف እግዚአብሔር كم እግዚአብሔር زيت أكماننا كابيوتنا مرحق خون نتصلي علينا بشم يسوس مأكاب كيكون مز حساب زي متقرناف كيكون مسممع كيكون مز حساب زي نتصلي علينا እግዚአብሔር ፍጹም ጸልይ ምስንስኻ ዘይ ተኸብረሉ ፍጹም ጸልይ ምስንስኻ እግዚአብሔር ዘይ ተጠቀመሉ ናውቲ ዘበለ ሁሉ ፍጹም ጸልይ ክህልወና ንጸልይ ኣለና ለኸይ ንጸልይ ኣለና እግዚአብሔር ስኻ ካል ኣምላኽ ኢኻ ወይታ ኢየሱስ ክርስቶስ ስም ሕጆን ቅጽል نعملوخنا نايك الجزينا እግዚአብሔር تنسخات تبصحوكم تنسخات تدسسو تنسخا منفسكا ابيوتنا ختخبدو حسابكا ابيوتنا ختخبدو تدلي منقد كله بزي مخلكال እግዚአብሔር ختخبدو نصلي علينا بشم يسوع سمايات كله اب هلونخا اب قالك حيل نغزኦ لنا እግዚአብሔር بغويتا بيسوع سم امين هاليلويا يسوع كريستوس غويتايو سم እግዚአብሔር ተባረከ ይሁን እግዚአብሔር አብይ አሜን ነዚህ ጎይታ ዝድማ ከናምልኾይና እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ሃሌሉያ መጽሐፍ ቅዱስ ክዛረብ ከሎ አታ በመሐሌት እስራኤል እትነብር ንስኻ ቅዱስ ይኻይሉ እግዚአብሔር ይባረክ አቦታትና አባኻ ተወክሎም ይሞት ተወክሎም ንስኻውን አናገፍካዮም أباخا أويم مدحان أباخا توكلمو أيحفروني لإግዚአብሔር ይባረክ هاليلويا لومون زي حفر እግዚአብሔር أما أخلنا له هاليلويا
እስከነዚ ጎይታ እዚ ክነምልኾና እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ አቤቱን ሐሰብና ሃሌሉያ ለውሃቱን ሐሰብና ሃሌሉያ ሰናይነቱን ሐሰብና ሃሌሉያ አብይ ኻንበሉ ሃሌሉያ እግዚአብሔር አብይ ሃሌሉያ እግዚአብሔር አብይ ሃሌሉያ ከም እግዚአብሔር ዝበለ የለን ሃሌሉያ ሃሌሉያ መስመኔ ዘወዳድረካ መስመኔ ዘመሳስለካ መስመኔ ዘወዳድረካ መስመኔ ዘመሳስለካ አረንስኻሲ አቤ አምላኺ ኻረንስኻሲ ስልጡን ጎይታይኻ አረንስኻሲ አቤ አምላኺ ኻረንስኻሲ ስልጡን ጎይታይኻ እስከበሉ አረንስኻሲ አቤ አምላኺ ኻረንስኻሲ ስልጡን ጎይታይኻ አረንስኻሲ አቤ አምላኺ ኻረንስኻሲ ስልጡን ጎይታይኻ መስመኔ ዘወዳድረካ መስመኔ ዘመሳስለካ መስመኔ ዘወዳድረካ መስመኔ ዘመሳስለካ አረንስኻሲ አቤ አምላኺ ኻረንስኻሲ ስልጡን ጎይታይኻ አረንስኻሲ አቤ አምላኺ ኻረንስኻሲ ስልጡን ጎይታይኻ ብቃላት ሰርሲረ ፍጹም ዘይውድኦ አቤት ናይ አምላኸይ አይወዳእን ከቶ አብፀት ባሓድሽ ኩለ ጊዜ ፍሉ ንተግባር ዳው መንሞ ይገልጾ አቤቱ ዘገርም ማዕለያ ዘይብሉ ኩል ጊዜ ግረም ብዝገብሮ ኩሉ አቤቱ ዘደንቅ ማዕለያ ዘይብሉ ኩል ጊዜ ግረም ብዝገብሮ ኩሉ አምላኽና አብይ ሃሌሉያ አምላኽና አብይ ሃሌሉያ ብዝገብሮ ኩሉ ንሱ አብይ ሃሌሉያ አብፀጽ ባሓድሽ ዝኾነ እግዚአብሔር ዘለና ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ መስመኔ ዘመሳስለካ መስመኔ ዘወዳድረካ
ድረካ መስመኔ ሞዘመሳስለካ ረንስኻሲ አብ አምላኺኻ ረንስኻሲ ጽንቱታይኻ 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 መስመኔ ሞዘወዳድረካ መስመኔ ሞዘመሳስለካ መስመኔ ሞዘወዳድረካ መስመኔ ሞዘመሳስለካ ረንስኻሲ አብ አምላኺኻ ረንስኻሲ ስንቱን ጎይታይኻ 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 ሃሌሉያ ሃሌሉያ በቃላት ሰርሲረፍ ዘውድዎ እቤት ላይ አምላኸይ አይብጻሕም ከቶ አብጸጽባሓድሽ ኩሉ ጊዜ ፍዱይ ንተግባር ዳው ምንሞ ይገልጾ እቤቱ ዘገርም ማለያ ዘይብሉ ኩሉ ጊዜ ግረም ዝገርም እቤቱ ዘገርም ማለያ ዘይብሉ ኩሉ ጊዜ ግረም ዝገርም አቢኻ አምላኽይ አቢኻ ኢየሱሰይ አቢኻ አምላኽይ አቢኻ ኢየሱሰይ አቢኻ ሃሌሉያ እግዚአብሔር አብ ይስሐኤል ይሰናልና ሃሌሉያ ነዚህ ጎይታ አቢኻ በሉ ሃሌሉያ አቢኻ እግዚአብሔር ብትኖሮ ተበላ ስለ አቢኻ እግዚአብሔር ሃሌሉያ ኢየሱስ ሰማይ ሰማያት ፀሐይ ከዋክብት ቃልካ ፈጢሩ ክሳብ ህጅው እነዚህ ናስተንትንኩ ከመ
ሰማይ ሰማያት ፀሐይ ከዋክብት ቃልካ ፈጢሩ ሳብህት አንዱ ነዚህን አስተንትንኩ ከመንከለኩ አምላከይ ምኳንከ ኮሳለኩ አምላከይ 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 ንጉሰይ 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 መሐሪ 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 ፈዋሲ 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 ኤልሻዳይ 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 አዶናይ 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 ሰማይ ሰማያት ፀሐይ ከዋክብት ቃልካ ፈጢሩ ከሳብህት አሎ አጽንዕ እነዚህን አስተንተንኩ ከመለከለኩ አምላከይ ምኳንከ ኮሳለኩ ኮሳለኩ ሃሌሉያ አሜን እግዚአብሔር ከማታስ በሌለን መልሞ ሃሌሉያ ከምእግዚአብሔር ዝበለ አብ የለን ሃሌሉያ ከምእግዚአብሔር ዝበለ ስልጡ የለን ከምእግዚአብሔር ዝበለ ካህን የለን ሃሌሉያ እግዚአብሔር ሃሌሉያ ወዳጅ ትዘለካ ሃሌሉያ በገረም አምላክ ሲሆን ካለይት ሃሌሉያ ሰይ ካብ አእምሮና ንላዕሊ ዝኾነ ጎይታ ካብ ተሓስቦን ንክንትወን ንላዕሊ ዝኾነ ጎይታ እዚ ጎይታ ሃሌሉያ ልዕሊ ኩሉ ሃሌሉያ ነገራትና ኩሉ ኩነታትና ብትሕቲ ደርቢ እዮም ሃሌሉያ ንሱ ከዓ ጥራይ ይመለክ ሃሌሉያ ይመለክ ኣብ ቤቱ ሃሌሉያ ይመለክ ኣብ ጉባኤዩ ሃሌሉያ ሃሌሉያ አምላከይ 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 ኤልሻዳይ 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 ከአሊ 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 ፈዋሲ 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 ኤልሻዳይ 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 አዶናይ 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 ሰማይ ሰማያት ፀሐይ ከዋክብት
Hallelujah. Hallelujah. Abi amlakhi Jesus. Sultan goytayha. Kama khazbelelen hallelujah. Hallelujah. Amlak nasakha. نتزلك خم من زع خيراخ نعين حواتين كتفكر هاليلويا أدلنيا تاتينا حواتي هاليلويا بزقوي تاز تفقيرنا هاليلويا سي هاليلويا ولدو خوينا هاليلويا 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 هاليلويا
ሃሌሉያ አፍቅርካና ኢኻ ተመስገን ሃሌሉያ ውሉድካ ጌርካና ኢኻ ተመስገን ሃሌሉያ ሃሌሉያ ትዝበለጸ ነገር ረኺብና ኢና ኢየሱስ ሃሌሉያ ኩሉ ክሓልፍ እዩ ሃሌሉያ ነቲ ዘይሓልፍ ግን ሒዝና ኣለና ሃሌሉያ ሕዋቴ ስሙ ይባረኽ ሃሌሉያ ስሙ ይመስገን ሃሌሉያ ሃሌሉያ ሎሙን ምስጋናን ኣይነቋርጽን ሃሌሉያ ሃሌሉያ ሎሙን ኣምልኾን ኣይነቋርጽን እግዚአብሔር ሃሌሉያ ንስኻ ልዕሊ ኩሉ ኢኻ ልዕሊ ነገራትና ኢኻ ልዕሊ ዝኸበበና ኢኻ ልዕሊ ኩነታትና ኢኻ ሞ ተመስገን ሃሌሉያ ሕጂውን ነመስግነካ ሃሌሉያ ሃሌሉያ ተመስገን ሃሌሉያ ተባረኽ ኢየሱስ ተባረኽ ኢየሱስ ካብ ኣእምሮና ንላዕሊ ኢኻ ሞ ተመስገን ሃሌሉያ زلالم تمن عينك
አይቋረጥም እልልታዬ አይቋረጥም ዝማሬዬ አይቋረጥም ክብሬ ነውን አይደክምም ምስጋናዬ አይቋረጥም እልልታዬ አይቋረጥም ዝማሬዬ አይቋረጥም ክብሬ ነውን አይደክምም ምስጋናዬ አይቋረጥም አምልኮዬ አይቋረጥም እልልታዬ አይቋረጥም ክብሬ ነውን አይደክምም ሃሌሉያ ሰምቼ መጥቻለሁ የተናገረኝን መሃል ላይ ደርሼ ግራ አይገባኝም ሰምቼ መጥቻለሁ የተናገረኝን ዮርዳኖስ ይሆናል
ሳላይ ፀሐይ አትጠልቅም ከቶ በኔ ላይ የተናገረኝ ያለኝ ሳላይ ፀሐይ አትጠልቅም ከቶ በኔ ላይ ያየሁትን አይቼ እንዴት ልመለስ ፈርቼ ያየሁትን አይቼ እንዴት ልመለስ ፈርቼ ያየሁትን አይቼ እንዴት ልመለስ ፈርቼ ያየሁትን አይቼ አስፈርቼ ሰምቼ ወጥቻለሁ የተናገረኝን መሃል ላይ ደርሼ ግራ አይገባኝም ሰምቼ ወጥቻለሁ የተናገረኝን ዮርዳኖስ ሞላ ግራ አይገባኝም የተናገረኝ ያለኝ ሳላይ ፀሐይ አትጠልቅም ከቶ በኔ ላይ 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 ሃሌሉያ ሃሌሉያ ከም ትዝበሎ እግዚአብሔር ሃሌሉያ ከም ተዛረቦ እግዚአብሔር ሃሌሉያ ነታት ደልዮ ነፍሲ ነታት ጽበዮ ነፍሲ እግዚአብሔር ሰናዩ ሃሌሉያ አቋራጭ ንዘይደሊ ሃሌሉያ እግዚአብሔር ሰናዩ ሃሌሉያ ሃሌሉያ ቢጀምር እሳቱ ሰባት እጥፍ ቢነድ እግዚአብሔር ለኔ በዚያ ያለው መንገድ ቢጨምር እሳቱ ሰባት እጥፍ ቢነድ እግዚአብሔር ለኔ በዚያ ያለው መንገድ የተናገረኝ ያለኝ ሳላይ ፀሐይ አትጠልቅም ከቶ በኔ ላይ የተናገረኝ ያለኝ ሳላይ ፀሐይ አትጠልቅም ከቶ በኔ ላይ ቢጨምር እሳቱ ሰባት እጥፍ ቢነድ እግዚአብሔር ለኔ በዚያ ያለው መንገድ ቢጨምር እሳቱ ሰባት እጥፍ ቢነድ እግዚአብሔር ለኔ በዚያ ያለው መንገድ የተናገረኝ ያለኝ ሳላይ ፀሐይ አትጠልቅም ከቶ በኔ ላይ ሃሌሉያ ኦ ኢየሱስ ንቃሉ ዝተገህ እግዚአብሔር ማእኸልናለሁ ሃሌሉያ ነትዝበሎ ዘይጠልም እግዚአብሔር ማእኸልናለሁ ሃሌሉያ ሐሳቡ ኸይልውጥ ንሱ ሰባይ ኮነን ይሉ ሃሌሉያ ንሱ ሰባይ ኮነን ዝበሎ ኸይጠልም ወድ ሰባይ ኮነን ይሉ ሃሌሉያ እግዚአብሔር ኩሉ ሻኸም ቃል ሃሌሉያ ከም ቃል ሕዋቴ ሃሌሉያ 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 ኢየሱስ እሞኔ ኻብ ዘመና ሃሌሉያ ሃሌሉያ አሪና ካይና በህይወትና ጎይታ እሙንነትካ አስጊርና ይጎይታ ሃሌሉያ እሙንነትካ አብዝብጽሕና ይጎይታ ሃሌሉያ ሰናይነትካ አብዝብጽሕና እግዚአብሔር አቦ ሃሌሉያ ሎሞና ይንጠራጠርን ጎይታ እሙኒ ኻብ ዘመና እሙኒ ኻብ ህይወትና እሙኒ ኻብ ቤተሰብና
أمونيخا እግዚአብሔር ሆይ አብደቅና أمونيخا እግዚአብሔር ሆይ አባገልግሎትና أمونيخا እግዚአብሔር ሆይ በተዘለና ሁሉ أمونيخا እስከ أمونيخا በልወነ ዝቆይታዚ ሃሌሉያ أمونيخا እግዚአብሔር በሉ ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር أمونيخا ቢጨምር እሳቱ ሰባት እጥፍ ቢነድ እግዚአብሔር ለኔ በዚያ ያለው መንገድ ቢጨምር እሳቱ ሰባት እጥፍ ቢነድ እግዚአብሔር ለኔ ሃሌሉያ የተናገረኝ ያለኝ ሳላይ ፀሐይ አትጠልቅም ከቶ በኔ ላይ የተናገረኝ ያለኝ ሳላይ ፀሐይ አትጠልቅም ከቶ በኔ ላይ ሃሌሉያ ኢየሱስ ጌታ ኢየሱስ ይባረክኩም ተባረኩ ሃሌሉያ ክብርን እግዚአብሔር ይሁን ኢየሱስ ጌታዬ ጅድማስከ ስለምድርና ከንጸልይና ሃሌሉያ እግዚአብሔር እጁን ስለምድርና ተስፋ አለው ሃሌሉያ እግዚአብሔር እሙኒው ከም ቃሉ ዝገበር አምላኽ ሓለፈ ቃሉ ድማ ኸኣ ዝሰርሕ ዝዓየ አምላኽ ይሕዋተ ልክ ከምቲ ኤርምያስ ድበሎ ቃለይ ክተግሃሎን ከም ዝፍጸም ድማ ኸኣ ክገብሮ ነይሉ እግዚአብሔር ነቲ ዝተዛረቦ ቃል ዝተግህ አምላኽ ክብርና አምላኽ ይኹን ስለዚህ ምድርና ጽቡቅ ነገር ስለዘለካ ምድርና ሐሳብ ሰናይ ሐሳብ ደሓን ጽቡቅ መፈጸምታ ስለዘለካ ነመስግነካ ለና እስከንበል ሕዋቴ ብዝረአ ነገር ምጉሩምራም ቀሊል ብዝረአ ነገር ዝኾነ መልሲ ምስጨበጥካ ምምስጋን ማንም አምላኽ ዘይብሉ ክገብሮ ዝኽእል ነገር ይሕዋቴ ነገራት ከይኮነ ከሎ እቲ ኩሉ ዝኽእል አምላኽ ከም ቃሉ ከም ዝኾነ ከም ትኽነምልኾ ድጻንሐና እሙን ምዃኑ አሚኑ ፈሊጡ ዘመስግን ግና ብርቱዕ ይሕዋቴ አሚኑ ዘመስግን ግና አማን ምዃን ይደሊ ክብርን አምላኽ ይኹን ሕና ድማ በክርስቶስ ኢየሱስ ናይ ዘለዓለም ህይወት ንኽንረክብ አሚንና ዝተቀበልና ሰባት ስለዝኾንና በዚ ሰዓት እዚ ከነመስግን ነው በቃ ስለኹሉ ናይ ምድርና ዘሎ ነገራት ጽቡቅ ከም ዝገብሩ ጽቡቅ ድማ ኸኣ ከም ዝኾነ እንደኣመና ቅድመ አምላኽ ሃሌሉያ በቃ ነመስግን ነው እግዚአብሔር ተመስገን ንስኻ حسابك سلزي كلكل حسابك كم فتصام زخلكلك سلزي البو تمسكن مارو برادياس نمسكنك لنا እግዚአብሔር كأل سلزخون كأمدرنا زلك تسفى لومون سلزي تود أمدرنا زلك تصبق حساب لومون سلزي حلفة لومون جنا معلتات تصبق سلزلو ونمسكنك لنا እግዚአብሔር ህይወት ናይ ምድርና ኩነታት ናይ ስድራና ናይ ፈተውትና ናይ ሕዋትና ናይ መታዓቢትና ኩሎም እግዚአብሔር ኣብ ኢድ መንግስቲ ኣብ ኢድ ስልጣን ሰባት ደይኮና ኣብ ኢድካ ስለዘለና መስገነካ ኣለና እግዚአብሔር ኣብ ኢድካ ዘሎ ነገር ኩሉ ይጥዕዩ ተጸብቆ ይኻንስኻ ልክ ከምቲ ኤርምያስ ድበልካዮ እግዚአብሔር እስራኤል ኪድን እስራኤል ነገሮም ልክ ከምቲ ሰራሕ መሬት ኣብ ኢድ ሰራሕ ከምቲ መሬት ኣብቲ ኢድ ሰራሒኡ ከም ዘሎ ልክ ዕስኻትኩም ድማ ኣብ ኢደይኹም ዘለኹም በሎም ከም ዝበልካዮ እግዚአብሔር ሎሙን ምድርና ኣብ ኢድካ ስለዘላና መስገነካ ኣለና ሎሙን ህዝብና እግዚአብሔር ኣብ ኢድ ማንም ስለዘየለ ኣብ ኢድ ታጽንዕቲ እተጸበቅ ነገራት ከባዶ ናብ ምፍጣር ተምጽእ ኢድካ ስለዘላና መስገነካ ኣለና እግዚአብሔር ጽቡቅ ነገር ስለምድርና ስለዘለካ ተባረኽ አቦዬ እዝን ጽቡቅ ነገር ምፍጣን ክኸውን እግዚአብሔር ምቅልጣፍ ክኸውን بزمننا كنريو فريو دم خا كنبلع كنمسجن وسيخنا دم እግዚአብሔር مقلطاف كخون نمسجنك علينا مقلطاف كخون نصلي علينا እግዚአብሔር أبو بشم يسوع كريستوس إذا ختجبر هياو تصادق أملاخ سلزخون كاتبارخ يسوع آمين كبرنا እግዚአብሔር يخون يسوع قويتاي يسوع كريستوس قويتاي كعبد حنا بيت እግዚአብሔር متصاخم كبرنا أملاخ يخون نالبات حدش سبات هيرين يدلخ لذي ناب نيلوم يمتن بهتانا خالف سوغل جزء كم تقول لي ولمود جزء حدش نجر حنتي أدلاتنا بقدام بزعبة مرعى وقحتات بالمتحف تمرق كتليا نيكست قالت 10 شعاته قدام ساعة حمشت مالتي
كأو بزحلفة برنامجنا سنبت كم تلمود كبساعة شعات تسقى بعصر تحدم فرقان قدما إبريو كلا إبرخ بعصر تحدم فرقان سقى ساعة حدد الليو سالس هيد مخاب فولين من إسيات كبساعة حمش تكسب ساعة شعات تدسن كم زجزيلو سوني كم كبساعة شعات تسقى بساعة عصرته أوشت زكايد نايت ألوت نايك الجزينة من إسيات هلو أبز نمتع كابزو ما بزد اللو عشرة سبات نخوم توم دمزو شدش سبات شعات سبات يم أكتيف سلزق زي أبير يتكامي ويسرحي أبتدي تكمل له أبتدي سرح له جزء دمخة متعايت ينخون كبرنا أملاخ يخون عدل سلزقنا نحنا متعايت أملاخ له أولوس كم تزاربه سخاتكم دمخة أجرات أملاخ يخون يلون تمزبي يزاربه منيرنا زي أبير تبق نجرز حسبه ننوح نجرز حسبه سلزلوا نتأكد نحبر نتقاقم كبرنا أملاخ يخون ربع كم وكب ساعات شدش تسقع ساعة شمونته بناي وانجيل تسأليون أمزخة ما دمخة نداوتو وانجيل مسكوري حوات هلو قدام تا بروجرام كاب ساعات 4 زنبرتنا بحمشت تملي ساعة سلازة سقع ساعات شمونته كاب ساعات حمشة سقع بشمونته نايت صلوت نايك على أملاخ كزين بيت خرسيان تتسرع عنا دبالنا زي مثل ناي يسمون زي مثل معتنا ويتعيشوا سباركم قال أملاخ تكافلنا حفتنا أسماء تتكونه ندات لنا زي أبير بقالو متان كبت حنا نجزي أبير قال لك خمزيلو لك أتي حلقة ميتي نبويتا يسوع كريستوس مسمته بويتا ويدم خا نبويتا خزارب ويدم خلم من وك حتى مسمتس انتايلو سخا بيتي تحتي صلالنا بيتي كتاتوسي أنا بقعيكم سلازي حنت قال لا تزار باي دم خا يحوي إلو أب لوكاس أب ماتيوس دم خا تي ولدي دم خا يحوي له سلازي جزي أبير قال كل أخكله كلها نازفوس لازفنا ناتو حنت قال كتل أخلنا من فسولت كنا نحفتنا نقبل سكويتاي كنت سألينا نشتي قال أملاخ سلا قال أملاخ كنت سألينا انتاي بن أبشلو خان ساميل قال انتاي قبورو نيرو يقلنا تسألو نيرو هجي هذا الساعة قال أملاخ كقلنا تسألنا كخفتها لنا كنو بلينا بقى مخفات قالك يستقمنا هنو بلينا قال أملاخ خفتها لنا يكزيابير كقلنا تسألنا كردعنا كنا عقرو بقى تسأقا خنو بلينا بس عزي تسأقا هذنا كحبر مسانا سقيلون مدرعي مدسني زناب كمان كهيت للن تاي قبرني أي مدلسني بكونتو قالك خفتي اكزيابير قالك خردانا كم تزقبا كوين بقى خنسومعو بقى أزانا كتبطحو اكزيابير نتسأللنا مردانا خطبطحو مترقامنا خطبطحو اكزيابير قالك نقرنا مبراتي قالك إداريك تزقبرنا بخونتي مدسيني نوالا بقى اكزيابير بويتا سيغان دمن صاد كبل منفسك بينو جن كغلغل بالشمس نصللنا اكزيابير بويتا نعي بارخا اخترد ان بالشمس تصللخو كم تنسخات دديو كم تنسخات حاسبو كم تخون تدديو كخون بيسوس سم تصللخو اكزيابير بويتا بس عزن كلنا كنحابرو زعلزي كحبر بقى رديت نبولو بروخات اكزيابير انت زي رد حنت كنغبراي نخلينا بروخ زخون كاي اكزيابير بويتا سرويتنا مسكنك لنا نا هيوتنا جماري نا هيوتنا دمدام مثل زخون كان بارخك لنا الفا اوميغا ناي كل فطرت نسخاي خامو بارخك لنا اكزيابير بويتا سرويتنا قالكا خنسمع سلستاخخبنا كامتاونا موصانا تبلو صبشميس تصللخو اكزيابير بويتا سرويت قالكا بينو بقى ابلبنا يتعور يفري أبو أمرنا يجزع أمردنا يفرد لعل زبالون يقطع نبلا لنا كومن بالبروخات لعل زبالة مسفلتات أملاخ زتصار زبال كله انت يخون زلو كفرس راح يزلوا اكزيابير قال كمست ياتي مخارئنا ملكنا بالشمس تصللخو
እግዚአብሔር በቃ ከም ልማዱ ክገብር እግዚአብሔር በቃ ካብዝ አተና ይኸውጻና ካብዝ መስለና ኸውጻና ዳይሬክት ክገብረና እግዚአብሔር ብሽሜስ ንጸልለና ኮሙ ስለተጎብሮ ንባርካካለና እግዚአብሔር ጎይታ ሰራይ ስለ ሁሉ ነገር ተመስገን አሜን ኢየሱስ ጎይታ ናይ ዳዊትን ናይ ጎዳድን እንዲና ኸንሪ ቡ እንዳገበርናኻ ህይወትና እንታይ ከንጎብሬና ማለት ይኮን ረኽበይና ማለት መበገስ ተጠቅሰይ ቀዳማይ ሳሙኤል 17 ኪዱን ተንበለ ካብ ቀዳማይ كم جمرت قدام ساميل 17 بسم يسوع كم بوي فلسطينيان دم خواغو سراويتهم اختيتهم اب سوكو نا يهودا تاكبو اب افز ديمن اب مونغو سيكون ازاك ان سفرو ساول سب اسرائيلن دما كتيتهم ابلس اله سفيرهم مس فلسطينيان كواغو دما تسلفوا فلسطينيان نتي كرن بحدا وغنو قومو اسرائيل كانت خرن بحدا وغنو قومو امونغوم دما لس نبره كاب سفر فلسطينيان كاغولا زسمو بعلقات شدش امت سدر زقمتو تقلاسي سباي وصه قرع رئيسي اسراز دما نبرو كم قراف عسى زمسل درعون تخدين نبره ميزان اتي درعي خا 5000 سيقال اسرازيو اب سلفتو دماس سر اسرازي امونغو مناخبو خا مزرق اسرازي نبرو از ابيا زابيا حلاسون كندي وندرش علاماي نبره اتي بلحي حلاسو خا 600 سيقال حاطيني مزن نبره سلفات إسرائيل سلامتها يخم نوج كتسلفوا زوجاتكم أنا فلسطيناوي دو أيكونكم نسخاتكم كأجلاو سأول كبختكم حدا سواء حراي أمه نباي يورد نصو مساي تواجيو قتلني أنت خالة نحنا باريتكم كنكون أنا أسني فأنت قتلك وجنا نسخاتكم باريتنا أنا لومي معتي نتوم سلفات إسرائيل أباج أولهم الله أمون حدنا خنواق أسي حدا سبعي هوني بلا سأولن بزلو إسرائيل زي زربا اتي فلسطينيين السمع أزيهم فرهو تشبروا داويد كا وديت إسايز سمو إفراتاو سبعي بعل بيت لهم نا يهودا نبرة اتي سبعي اتي شومن تأودات نبروا نسو بزمن سأول أمونغو سبات ادميو زحلف ارغيت نبره اتوم ثلاثه عبيت دك اسي ددحري ساول نابتو وق كيدوم نبرو سم اتوم نوق زخدو ثلاثه ام دكو خا اتي بخري الياب اتخال ايو ابيناداب اتي ساساي دما ساما يبحالو نبرو داويد كانسو اتنيشتو ام نبره اتوم ثلاثه عبيتي دما ددحري ساول كدو داويد كاب ساول كيدو أباقي عبو أبيت لهم يحلو يملالس نبرة اتي فلسطيناو دما 4 معلتي بقيحة مشتن قريبو أب قدميهم قيمو نبرة السي كا نودو داويد حدا اف كابزولو قولو ازي 10 انجرا ازي دما حيسكا قلطيفكا نب أحواتكا نب سفر كيد إذن 10 جوجو أجوا إزين كأنت حلقة شح وسدلو أحوات كدحان أنت لو ريخس كباتاتهم دما مفلت أمت اللي بولو سأول نساتهم كلهم سب إسرائيل كأ أبلس إله مس فلسطينيين يواجو نبرو نسبحيتو دما داويد أنجيو تنسى نتناباقي عبيد أب حلاوي حديقو كمتي السيدة أزوزونتي تصور العلو خده اتي خسلف زوت اسراويت نوق خجدر كله دما ناب سفر سلاغالاتات مت اسرائيل فلسطينيين كا ጭፍራ
ክጋጠሙ ተሰለፉ ዳዊት ድማ ነቲ ምስኡ ዝነበረ ኣቕሓ ኣብ ኢድ ሓላዊ ኣቕሑ ሓዲጉ ናብቲ ሰፈር ጎየየ መፂኡ ኸዓ ንሕዋቱ ድሓን ምህላዎም ሓተቶም ንሱ ምሳታቶም ክዛረብ ከሎ ድማ እንሆ እቲ ጎልያድ ዝስሙ ፍልስጥማዊ በዓል ጋት ተቃላሲ ሰብኣይ ካብቶም ስሉፋት ፍልስጥማውያን ተንሲኡ ከምቲ ዘረባ ቀደሙ ገይሩ ተዛረበ ዳዊት እውን ሰምዖ ኩሎም ሰብ እስራኤል ከዓ ነቲ ሰብኣይ ምስ ረኣይዎ ካብ ቅድሚኡ ሃደሙ ኣዝዮም እውን ፈርሁ እቶም ሰብ እስራኤል ድማ ነዚ ተንሲኡ ዘሎ ሰብኣይ እዚ እትርእይዎ ኣለኹም ንእስራኤል ከባጭዩ ተንሲኡ ዘሎ ክኸውን ድማ እዩ ነዚ ዝቐትል ሰብኣይ ንጉስ ከጸግዎ ጓሉ እውን ከዓ ክህቦ ንቤት ኣቦኡ እውን ኣብ እስራኤል ናፃ ክገብሮ እዩ በሎ ዳዊት ድማ ነቶም ምስ ደው ኢሎም ዘለዉ ሰባት እዚ ንሰራዊት ህያው ኣምላኽ ዘባጭ ዘሎ ዘይግዙር ፍልስጥማዊ እዚ መን ኮን እዩ ነዚ ፍልስጥማዊ እዚ ቀቲሉስ ካብ እስራኤል ውርደት ዘርሓቐ ሰብኣይ እንታይ ይግበረሉ ኢሉ ተዛረቦ እቲ ህዝቢ ከዓ ነቲ ዝቐተሎ ሰብ ከምዚ ይግበሩ ኢሎም ከምተን ቃላት ገይሮም መለሱሉ ኤልያብ እቲ ዓብይ ሓዉ ድማ ምስቶም ሰባት ክዛረብ ከሎ ሰምዖ ኩራ ኤልያብ ኣብ ዳዊት ነዲዱ እንታይ ክትገብር ናብ ዝወረድካ እተን ሒደት ኣባጊዕኸ ኣብ በረኻ ንመን ገደፍካየን ውግእ ምእንቲ ክትርኢ ኢኻ ወሪድካ ዘለኻ እሞ ትዕቢትካን ክፍኣት ልብኻን ኣነ ፈሊጥዮ ኣለኹ በሎ ዳዊት ድማ እሞ ሕጂኸ እንታይ ገይረ ቃልዶ ኣይኮነን ንሱ በለ ካብኡ ናብ ካልእ ግልጽ ኢሉ ከዓ ከም ቀደሙ ተዛረበ እቶም ህዝቡን ከምቲ ቀዳማይ ዘረባ ሳኦል ነገርዎ ንሱ ድማ ናብኡ ኣምጾ ዳዊት ከዓ ንሳኦል ብዛዕባ እዚስ ልቢ ሓደ ሰብ እኳ ኣይሸበር ጋሌኻ ኸይዱ ምስ እዚ ፍልስጥማዊ እዚ ክዋጋእ እዩ በሎ ሳኦል ድማ ንዳዊት ንስኻ ቆልዓ ኢኻ ንሱ ግና ካብ ንእስነቱ ጀሚሩ ተዋጋይ ሰብኣይ እዩ እሞ ምስ እዚ ፍልስጥማዊ እዚ ክትዋጋእ ክትከይድ ኣይትኽእልን ኢኻ በሎ ዳዊት ከዓ ንሳኦል ጋሌኻ ኣባጊዕ ኣቡኡ ይጓሲ ነበረ አንበሳ ወይ ድቢ ካብቲ መጓሰ ሓንቲ በጊዕ ምስ ወሰደ ድማ ኣነ ድሕሪኡ ወፂኤ እቆትሎ ካብ ኣፉውን እግድፎ ነበርኩ ምስ ተንስኣኒ ከዓ ብጭሕሞ ሒዘ ወቕዐ እቆትሎ ነበርኩ ጋሌኻ አንበሳን ድብን ቀቲል እዩ እሞ ቀቲል እዩ እዚ ዘይግዙር ፍልስጥማዊ እዚ ከዓ ንሰራዊት እቲ ህያው ኣምላኽ ጸሪፍ እዩ እሞ ከም ሓደ ኸባታቶም ክኸውን ይበሎ ዳዊት ድማ እቲ ካብ ኢድ አንበሳ ካብ ኢድ ድብን ዘድሓነኒ እግዚአብሔር ንሱ ካብ ኢድ እዚ ፍልስጥማዊ እዚ ከድሕነኒ እዩ በለ ሳኦል ከዓ ንዳዊት ኪድ እግዚአብሔር ምሳኻ ይኹን በሎ ሳኦል ድማ ንዳዊት ክዳውንቱ ኸደኖ ኣብ ርእሱ ከዓ ቁራዕ ርእሲ ኣስራዚ ገበረሉ ድርዕውን ከደኖ ዳዊት ድማ ሴፍ ኣብ ልዕሊ ክዳኑ ተዓጢቑ መኻድ ኣይፈልጥን ነበረ ኣይፈተነን ነበረ እሞ ክኸይድ ጀመረ ዳዊት ከዓ ንሳኦል ፈቲነዮ ኣይፈልጥን እየ እሞ ምስ እዝስ ክኸይድ ኣይክእልን እየ በሎ ዳዊት ድማ ካብኡ ኣራገፎ በትሩ ኣብ ኢዱ ሒዙ ካብቲ ሩባ ከዓ 5 ልሙፃት ኣእማን ሓሪው ናብቲ ክጓሲ ከሎ ምስኡ ዝነበረ ቁርባባ ሻን ማሕፉዳን ኣንበሮ ወንጭፉን ኣብ ኢዱ ሒዙ ናብቲ ፍልስጥማዊ ኣቢሉ ቀረበ እቲ ፍልስጥማዊ ከዓ እናሰጎመ ናብ ዳዊት ቀረበ እቲ ዋልቱ ዝፀውር ሰብኣይ ድማ ቀቅድሚኡ ይኸይድ ነበረ እቲ ፍልስጥማዊ ከዓ ንዳዊት ተኪሩ ምስ ረኣዮ ንሱ ቀይሕ መልክዐኛ ኮተተ ነበረ እሞ ነዓቆ እቲ ፍልስጥማዊ ድማ ንዳዊት ብበትሪን እትመፀንስ ኣነ ከልብዶየ በሎ እቲ ፍልስጥማዊ ከዓ ንዳዊት ብኣማልኽቱ ረገሞ እቲ ፍልስጥማዊ ድማ ንዳዊት ነዓ ናባይ እሞ ስጋኻ ንዕዋፍ ሰማይ ኣራዊት መሮር ክበየ በሎ ዳዊት ከዓ ነቲ ፍልስጥማዊ በሎ ንስኻ ብሰይፍን ብኹናትን ብመዝረቕን ትመፀኒ ኣለኻ
ኣነ ግና ብስም እግዚኣብሔር ጎይታ ሰራዊት እቲ ንስኻ እተባጭዎ ዘለኻ ኣምላኽ ጭፍራ እስራኤል መጸካ ኣለኹ ሎሚ መዓልቲ እግዚኣብሔር ንዓኻ ኣሕሊፉ ኣብ ኢደይ ክህበኒዩ ኣነ ኸኣ ቐትለካ ርእስኻ እውን ካባኻ ክወዝእ ሬሳ ሰራዊት ፍልስጥኤማውያን ከኣ በዛ መዓልቲ እዚኣ ንዕዋብ ሰማይ ንኣራዊት ምድርን ክህቦም እየ እሞ ኣብ እስራኤል ኣምላኽ ከም ዘሎ ኩላ ምድሪ ክትፈልጥ እያ እቲ ውግእሲ ናይ እግዚኣብሔር እዩ እሞ እግዚኣብሔር ብሰይፍን ብኹናትን ከም ዘይኮነ ዘድሕን ብዘላ እዛ ማሕበር እዚኣ ምእንቲ ክትፈልጥ ንሱ ንኣኻትኩም ኣብ ኢድና ክህበና እዩ ኮነ ኸኣ እቲ ፍልስጥኤማዊ ተንስኡ ኸደ ንዳዊት ክቀባበሎ ምስ ቀረበ ዳዊት ነቲ ፍልስጥኤማዊ ክቀባበሎ ናብቲ ሰልፍ ቀልጢፉ ጐየ ዳዊት ድማ ኢዱ ናብቲ ቆርባባሽ ኣእትዩ ካብኣ ከኣ እምኒ ወሲዱ ወንጭፉ ነቲ ፍልስጥኤማዊ ድማ ግንባሩ ኣንሃሎ እቲ እምኒ